جئیران کیمی. جئیران، نظر لطفت عزیزم. سوبای اولسایدیم، سن آلاردین می؟ وای، یالاندان. یوخ، والله، سوبای اولسایدیم، سن آلاردیم. اخلاقی بیلمیرم ده. فقط اخلاقی بیلیرم. اخلاقیم مهربانام، مهربان، ایشله‌ین، کاری. احتیاطلی دئییلسن. نه؟ احتیاطلی دئییلسن، دئییرم، احتیاطلی. احتیاطلی؟ دئییرم، یعنی ساچمازسان، ساچمازسان بیرین. یوخ، سانجمارام. الان چهره‌مه یئییر بیرین سانجانین. نئچه کیلوسان؟ کیلومونا نئینیسن؟ بیلیرسن نییه؟ بیلیرسن نییه؟ چونکی من ائله بو جورسونه سوروشوردوم، بیلمیرم، ایسته‌ییرم من تجربه قازانام. تجربه. 160 قدیمدیر، 65 ده وزنیم. ماشاءالله، ماشاءالله. الله سنه وار ائله‌یه. یئنه ده تبریزه گلیبسن؟ تبریزه بیر سری یولداشلاریملا گلدیک. ولی چونکی تانیمیردیق، چوخ گزنمه‌دیک قشنگ یئرلری. الله سنی وار ائله‌مه‌سین. سنین ایندی بئله آدین نه‌دیر؟ آدین؟ نسرین. نسرین، اوسته یازیب. نسرین، ایندی سن سوبایسان دا، من بیلیرم. ائله بیلیرسن؟ بلی. یوخ، سوبای. نسرین، تصمیم، مثلا، ازدواج تصمیمیم وار. ازدواج، به‌یه سن آلاجاقسان. یوخ دا، ایسته‌ییرم، مثلا، من ده بیر عنوانی بیر دنه، مثلا، کارشناس سیزی راهنمالیق ائله‌یم. ازدواج، مثلا، بیر دنه کیسه مناسب اولسا دا. او یاندیر. هه؟ وار دا، نه بیلیم. کیسه مناسب اولسا. مثلا، ایسته‌سن ازدواج ائله‌سن، ایشی سنه مهمدور یا ساده، بیر وار خلبان اولا، بیر وار دؤکتور اولا، بیر وار کارگر اولا. هانگیسی؟ بیزی گلیب دؤکتور آلماز اولاً. او بیر. واقعاً دؤکتوره اوخشاییرسان. واقعاً دؤکتوره اوخشاییرسان. یوخ، باخ کی، دؤکتور گلر منی آلار. آلمیر بو گؤزللیکده. منه باخما کی، منی سیخیب اؤتوروب. سن ماشاءالله اولسون، قاشلارین کمانی، بابا، کیرپیکلرین، گؤزللیک شرط دئییل کی، گؤزللیک شرط دئییل کی. الان گؤرسن، تمام او ماشینای مدل بالانی زادی، تمام او قیافه‌سی چیرکینلر مینیر. یوخ، ان‌شاءالله سن ده مینرسن. اولار نه، سن هلین دئسن، هواپیما مینرسن. دال قاپیدان الان مینیرم. یوخ، دئسم، من ده دعانی یوخ دئییرم. دعا یازیم، صلواتی. شئی، هواپیما، خلبانلا ازدواج ائله. اگر گؤیلون اولسا. دوشر یئره پاتلار. خلبان. یوخ، بابا، آدامین شانسی اولسایدی، اولده اولاردی. دومیسینده اولماز. نه اولدو؟ نه اولوب؟ دئییرم، ائله آدامین شانسی اولسایدی، اولده اولاردی، دومیسینده اولماز. یوخ، اولار. والله. اولا بیلمز. نسرین، خواننده‌یه ده اوخشاییرسینیز، باز نسرین خانیم. اوخویا بیلرسن؟ نه‌یه؟ نه‌یه؟ اوخو، او استعدادین خواننده‌یه اوخشاییر، باز، هه. منیم قشنگ سسیم یوخدور. اتفاقاً لوزه واریمدیر، سسیم قشنگ دورگه‌دیر. حالا بیر دنه اؤسکور دئییم ده، اؤسکور بو جور. اؤسکور. دوکتورسن به‌یه؟ 30 ایل، 40 ایل من خواننده‌لرین یانیندا اولموشام. 40 ایل. هه، دئمه‌دیم کی، شئی، ایسته‌دیم سسیمی امتحان ائله‌ییم. آمما من دئمیرم کی، سویوق دیمه‌م وار یا یوخ. بو جور باخ. اوی، مسخره ائدیرم واقعاً. یوخ، والله. الله آغریماز. من بیر گوناه دئییلم. بو جور، باخ، سن بئله اؤسکوردون، اونا گؤره دئییرم. بو جور، باخ، من دئییرم کی، آهسته ائله، بو جور. یوخ، یوخ، بیر دنه اوخویوم. او بیر دنه اوخویوم، گؤر نه جور اوخویوم. بلی، اوخوسان دا بیلیرم. اوخوسان بیلیرم استعدادی. دئییریک کی، استعدادی ایچرینده ساخلاما. صاباح مشکل یارانار. بو گون نمنه استعدادین وار. سن بو گون ائله‌یه بیلرسن، استعدادینلا چوخ ایشلر گؤره‌سن. سنه گؤره بیر دنه اوخویوم. اوخو، مشکلی یوخدور. مشکلی یوخدور. مثلا، کوتاه و مختصر. ایندی هامی سسیمی مسخره ائله‌یر، باخ. بابا، نه مسخره‌سی آخی؟ سن سیبیل جان دئییرسن، یا هایده دئییرسن. بورادا آموزشی‌دیر. آموزشی. بلی. نه اولار؟ خواننده، ننه‌سینین قارنیندان چیخاندا خواننده اولماییب کی. گئدیب آموزش گؤروب، مین جوره غلط اولوب، مین جوره اشتباه اولوب. هله من اؤزوم سنسیز سولوب سارالارام. گؤردون ننه‌م نه دئدی؟ دئییر، آنقیرما. نه دئدی؟ آنقیرما. هه. الان من ننه دئیردیم. من، یوخ، سنه دئمم. سنین سسین گلمیر کی، سس آلمیشام. دئییر، یاواشدان اوخو. الان ننه‌م اؤزو خواننده‌دیر. سنسیز سولوب سارالارام، بختیم کیمی قارالارام. سنین سسین یاخشیدیر. یاشا قوجالارام، یالواریرام، قاییتماما. جاوان یاشدا قوجالارام، یالواریرام، قاییتماما. هه. بیر دنه سن. یوخ، من اوخویوم. من ده تورکو اوخویورام دا. حاجی، و من عرب اوخومادیم کی، باشیما دولانیم. دئییرم، من ده تورکو اوخویاجاغام دا سنین کیمی. بلی، هه ده، اوخو. منی یادا سال، سالا یار، اوره‌ییمی آل، سالا یار. آی جئیران سئوگیلیم، مهربان سئوگیلیم، سیرریمی بیلمه‌دین، بیلمه‌دین یار. باجی، سسی، باجی، سسی آچمیسان، باخ، سسینی سیخیب اؤتورورسن. سیخیب اؤتورمه. سیخیب اؤتورمه. سسینی آچ دئییرم. مهربان سئوگیلیم. ها، بیر شئی ده گل. منی یادا سال، سالا یار. اوره‌ییمی آل، سالا یار، آی جئیران سئوگیلیم، مهربان سئوگیلیم، سیرریمی بیلمه‌دین، بیلمه‌دین یار. قورتاردی. به، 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 به. به، به، واقعاً به، به. باجی، سیز تهران هاراسیندا اولارسینیز؟ بیز تهراندا اولموروق، کرجین اطرافیندا اولوروق. کرجله تهران نه فرقی وار دا؟ ائله تهرانسینیز دا. بابا، تهران شولوقدور. ایندی، باجی، بو دقیقه سنین اورک سؤزودور دا. آرزون نمنه‌دیر؟ مثلاً، ایسته‌ییرسن بو دقیقه آرزون. اولی، مثلاً، دئ گؤرک نمنه‌دیر؟ مثلاً، بیر وار، آرزوم دونیادا بودور کی، تمام آرزولاریم یئتیشم ده. آرزوم چوخدور. بیرینی ده گؤرک هله نمونه‌سین. آرزوم بودور. او آرزوم بودور. یاخچالیم خرابدیر. بو. بیر دنه یاخچال. ها، چوخ. ها، ها، گؤرم. الله کمک، الله کمک امداددیر. یوخ، بهترین آرزوم اودور کی، بیر دنه تلاش ائله‌یم، پراید آلام، گئدم اسنپه. الله، جان ائتسن، جان ائتسن. ار نئجه؟ ار آلما بیر دنه اؤزووه. هه؟ ائله سن ده اردن قورخورسان، یازیق. ارین، او شئی، ارین سینسیدردی سنی. نئینیرم اری؟ اؤزوم اؤزومه ارم ده، گئدرم ایشه ده. بیلیرم، آخی نییه، مثلا، بیر وار دئیه‌سن، «ها، گئدیم خوشبخت اولوم.» ایندی یوخ، منیم اوشاغیم وار، ارمه فیکیر ائله‌مم. جانا بالا، جانا بالا. ارین نئینه‌دی؟ ارین سنی سالدی چؤله، یا سن اونون گؤتونون اوستونه بیر تپیک ووردون، سالدین چؤله؟ کلاً دا جور یئمه‌دی دا. نییه؟ نه جور اولدو جور یئمه‌دی؟ یئمه‌دی دا. جور یئمه‌دی. جانیم یئسین، جانیم یئسین. بو اینیشده چیخادان الله دوغدومانی دا آلسین. الله ائوین ییخسین. ابوالفضلین آرواد ائله‌مه‌دی کی، اینیشده باعث اولمادی کی، ائله کلاً، مثلا، منیم تزه شاید 2 ایل اینیشده واریم، اوندان قاباق ائله جور یئمه‌میشدی. نئچه ایلدیر بوشانیبسان؟ من 5-6 ایلدیر. جان، ای جان، ارین عیاش دئییلدی؟ نه؟ عیاش دئییلدی، عیاش. عیاش. کاش ائله عیاش اولایدی. دئ دا، نه اولموشدو؟ نه اولموشدو؟ او زندگی خصوصی‌دیر ده، آدام نباید کی، اینستادا مطرح ائله‌یه، مجازی‌ده. تصمیمین اولسا، مثلا، ازدواجا، مثلا، طوطی ایله ائولنرسن، مثلا، منله، طوطی، طوطین اولام. سن خانواده‌دارسان. اولاً کی، نباید، سوبایام، بابا، سوبایام. خدمت ائله‌یه‌سن. سوبایام، ای بابا، ائله، مثلا، فرض ائله، ائله بیر طوطی آلیبسان. بیر دنه قفسین اولا، سالاسان قفسه، هه؟ مثلا، اوخویارام، اوینارام. اوندان سونرا هر نمنه دئسین، هر نمنه دئسین. شعر دئیه‌رم، ناظیم چکرم، آراشی زادی وورورام. شده من گئدرم. شده من گئدرم. یوخ، یوخ. مشکلی یوخدور، مشکلی یوخدور. دئیه‌رم، یعنی، طوطی حسابلایاسان دا، مثلا، اردن آجیغین دئییل، اونا گؤره دئییرم کی، حادثه نه‌ری نئینیرم. مثلا، طوطی حسابلایاسان منی. دئیه‌سن، طوطی، دیمدیویم، طوطی. سن، والله، فرض ائله دیل بیلن طوطی‌یم. دئیه‌سن، طوطی، چیخ قفسه، من ده گئدم قفسه. بیلدین؟ هه، او بئله‌دیر. وای. طوطی، گئت ایشه. بو جور، گئدم ایشه. وای، منیم بئله بیر دنه خالامین اری وار ایدی. او قدر دانیشیردی، ائله طوطی کیمی دانیشیردی فقط. یا تحمل ائله‌مزدیک بونون سؤزلرینه قولاق آساق. یاشا، دوستلار، جانیمسین، ساناز باسین. مشهدده‌سن، دعا ائله، بو گونلر گئتدیکجه زئوئهله‌ییرم، طوطی اولورام. سیبیل جان، دعا ائله منی. سیبیل جان، الله. سیبیل جانی تانیییرسان؟ هانا، تورکیه‌ده اولار. تورکیه‌ده اولار. الان دوبئیده‌دیر. یوخ، تانیمیرام. تتوجده ده. آبی کاریکاتری عکسی قویوب، باخ، پروفایلینا. کاریکاتری‌دیر. اینگیلیسی یازیر، باخ. ائله یازیب سیبیل جان. بیلمیرم. الان قطع اولار. باجی، سن بیلرسن، سؤز سوروشسان. تامام. دئییرم کی، نظریمه من سزارین اولسایدیم، سالم چیخاردیم، یا ائله بو جور سسی چیخاردیم. سن ائله بیلرسن، دؤکتورسن. الان طبیعی، یعنی. نه، طبیعی دوغوبدو. طبیعی، طبیعی دوغوب، ائله اؤزو شولوغ چیخیب سندن. سزارین اولسایدی، مثلا، بیلینردی باشیم. آی. یوخ، تا سزارین کومپله چیخاردیلیر ائشیگه. سیچیب ایچینه ده، دوغماییب کی. نییه؟ سیچیب ایچینه. باخ، بیر دنه ها، بیز ده ائله طبیعی، بیزه طبیعی گلیر ائشیگه ده. منیم شئییم، ننه‌مین کی. سنی گتیرنده ائشیگه بیر ده سفت گتیریب ائشیگه. اونا گؤره ده بیلرسن. سن بیلرسن. هادی، مریم خانیم اولدو آدین. هه؟ سانا آز عاشیق زاد دئییرم، حاشیه یاراتما. من عاشیق اولدوم، من هئچ نئینه‌دیم؟ عاشیق اولمام. آقا جعفر ده کی اؤلودور، من ده کی هئچ کسه عاشیق دئییلم، او دا کی آمما اؤلودور. اونو یوخ، ساناز تهراندادیر. من بونون مخون ووردوم، نه جور گئدیم تهرانا؟ من بورادان بوستان‌آبادیا گئده‌میرم. بورادان هارا تهرانا نه جور گئدیم، والله. یوخسا بونو بیر دنه دعا اوخویارام، زاد اوخویارام، مخون وورورام. یوخون اولسایدیم، یعنی گلردین دا تئز-تئز. خیانت. سنی آلاردیم، آلاردیم، آلاردیم. آللاهین امری ایله، پیغمبرین شأنی ایله آلاردیم. یوخ، یوخ. خبریم وار، بیر شئی دئییم. هی؟ من گئتمزدیم دا. من ائله بیر شوره‌دیم، مندن اؤتو دئیردین، یا جعفر، یا سیسان داواسی. دئنن نه‌دیر؟ دئنن نه‌دیر؟ یا تو، یا هیچ کس دیگه. یوخ، سنین اؤز الینده دئییل کی، ائله بیر ایش گؤرردیم ها، دئیردین کی، یا جعفر، یا سیسان داواسی. بیلیرسن نه‌دیر؟ والله. اؤزومو اؤلدورردیم. آدام مندن اؤتورو. منیم مهره‌ماریم وار ایچریمده، ایچیمده. ایچولینده، ایچریمده. هردن منیم مهره‌ماریم وار. اونو ایشه سالسام ها، اؤز-اؤزووه عاشیق اولارسان منه. بیلدین؟ دعانویس زاد دئییلسن. یا، طوطی. قوی بیر دنه اوخویوم سنه. بو داغدا جیران گزر، ال آیاغین داش ازر. من یاره ائیله‌میشم، یار مندن کنار گزر. جیرانیم، ترلانیم، هاردا قالدی، گلمه‌دی. قاش قارالدی، گلمه‌دی. سن ده اوخو دا بیلیم، سن ده اوخو گولوم. منیم والله سس یوخومدور. سن اوخو. سن اوخو، بیز سمیه لایو قویدو. ایشین یوخ. نه اولدو؟ سمیه لایو قویدو. سمیه ماکرون لایو قویدو. سنه خوشحال اولدوم. گئجه‌لر گل لایویما صحبت ائله‌یک. صحبتین اؤزوم ایسته‌مه‌دیم ادامه‌سینی وئرم. ائله بیر جور دانیشسام کی، ها، ائله بیل سنی برقی توتوب. یا ایلدیریم ووروب. برقی توتماییب. ساعات 6:30-دا دورموشام، 6-دا. گئدیرم باشگاها، گئدیرم ایشه. تا الانا کیمین سرپام، یاتمامیشام. نمنه باشگاهینا گئدیرسن؟ باشگاها، من 10 ایلدیر باشگاها گئدیرم. TRX، پیلاتس، فیتنس. TRX، پیلاتس، فیتنس، بونلارا. فیتنس نه‌یه دئیر؟ بدنسازی دا کلاً. دستگاهلا ایشله‌مک، کلاً بند ائلنده. پیارت ده بدنسازیدیر. TRX بندیدیر. بند TRX دا وورسون، گوگله گلیر. هانیدیر بیر ده تپیاش گؤرک منه. وای، البته زادم، کشتی‌گیر زاد دئییل تپیاتیم. ها، بیر ده فیگو توت. فیگو توت. بابا. آنا اؤزون دئییرسن، آخی ورزشکارام باشیما دولانیم. بیر دنه فیگو توت. ورزشکارام، اؤزومه ورزشکارام دا، گلیب بورادا ارائه ائله‌مه‌یه‌جه‌یم کی. آی اوغلوم، اؤزون دئمیرم من دستگاه ایشله‌دیرم. آی اوغلوم، بیر دنه مثلا بیر ائله یوخ، بیر باخیم گؤروم ساعاتی بدنیوه. اونلار کی، اوغلانلاردیلار، گئدیرلر، نمنه، پروتئین یئییرلر، بونلارا زاد ائله‌ییرلر، بو جور فیگور توتورلار. آی بابا، سن پهلوانسان، اونلارا باخما کی، اونلار